بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، إن شاء الله تعالى بالله سبحانه وتعالى فقد الأصول الثلاثة وأدلتها كملوا مصحف يجمرنا ندرس من قدر هنا تلانتنا باسالفنو مؤلف رحمه الله اعلم رحمك الله أنه يجب علينا تعلم 4 مسائل بمالت عند جمروا تملكتنا المالتنا أردت ጥያቄዎች በእኛ ላይ ግዴታ እንደሚሆኑ እሱም معرفة الله ومعرفة نبيه ومعرفة دين الإسلام የመጀመሪያ አላህን سبحانه وتعالى ማወቅ፣ ሁለተኛ ነብዩን አለይሂ ሰላቱ ወሰለም ማወቅ፣ ሶስተኛ የእስልምና ሃይማኖትን ማወቅ። ይህ ደግሞ በማስረጃ من الكتاب والسنة ማወቅ እንዳለብን ተመልክተናል። የዛሬው ደርሳችን የሚሆነው وقال البخاري كالون وقال البخاري رحمه الله تعالى باب العلم قبل القول والعمل والدليل قوله تعالى فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك. إمام البخاري بلو قالوا سماتشو محمد بن إسماعيل نو سماتشو كنياتشو لك عند إمام الشافعي أبو عبد الله نو كنياتشو. وقال البخاري بخاري بلوالو وقال البخاري بخاري بلوالو رحمه الله الله يزن الله تشونا سماتشو ما نو بلنا محمد بن إسماعيل. ትላንትና ባሳለፍነው የኢማሙ ሻፊዒ ሙሐመድ ቢን ኢድሪስ ነው። በኩንያ ኢማሙ ሻፊዒና ኢማሙ ቡኻሪ አንድ ናቸው ማለት ነው። አቡ አብደላህ ነው ኩንያቸው ማለት ነው። እና ቡኻሪ አላህ ይዘንላቸውና ብለዋሉ መጽሐፋቸው ላይ ቡኻሪ የሚባለው መጽሐፋቸው ላይ ባቡ ይህ መግቢያ ነው አሉ። አልዕልሙ እውቀት አልዕልሙ እውቀት አውት እዚህ ጋር ላይ قبل القول ከንግግር በፊት ነው። ወልዓመሊ ከመስራትና ከመናገር በስተፊት ነው። قبل ማለት በስተፊት ማለት ነው። አልቀውሊ ከመናገር ወልዓመሊ ከመስራት በስተፊት ነው አሉ። እውቀት ይቀድማል ከመናገር ከመስራት በስተፊት ማለት ነው። ወደሊሉ ማስረጃው ቀውሉሁ ተዓላ ላቅ ያለው ጌታ አላህ ስብሓነሁ ወተዓላ ያለው ነው። ፈዕለም እወቅ አነሁ ነገሩ ላኢላሃ በእውነት የሚመለክ አምላክ የለም ኢላሁ እርሱ ብቻ እንጂ ወስተግፊር መሃርታን ጠይቅ ሊዘንቢከ ለወንጀልህ ወልል ሙእሚኒን ለአማኞችም ለወንድ አማኞች ማለት ነው። ወልሙእሚናት ለሴትም አማኞች መሃርታን ጠይቅ ብሎ አላቸው ማለት ነው። ፈበደአ ጀመረ ብልዕልሚ በእውቀት ጀመረ አላህ ስብሓነሁ ወተዓላ قبل القول ከመናገር በስተፊት ወልዓመሊ ከመስራት በስተፊት በእውቀት ጀመረ። ለምን ፈዕለም أنه لا إله إلا الله واستغفر لذنبك ብሎ እንትን አላቸው ማለት ነው። ስለዚህ እውቀት ከመናገር ከመስራት በስተፊት ይበልጣል፣ መጀመሪያ ይሆናል ማለት ነው። መጀመሪያ መሆን አለበት። አንድ ሰው ከመናገሩ ከመስራቱ በስተፊት ማወቅ አለበት። አለ እውቀት የሚሰሩ ነገራቶች ስለሚበላሹ ማለት ነው። ከእውቀቶች ሁሉ ደግሞ ቅድሚያ መቀደም ያለበት የዓቂዳ እውቀት ነው። ለዛም ነው አላህ Subhanahu Wa Ta'ala ፈዕለም ካላቸው በኋላ እወቅ ነገሩ ከአንድ አላህ በስተቀር በእውነት የሚመለክ አምላክ የለም ብሎ ያላቸው ማለት ነው። ከዛ በኋላ ወደ ስራ አስገባቸው። استغفر لذنبك وللمؤمنين والمؤمنات ማለት ሱረቱል ሙሐመድ ላይ ማለት ነው። طيب اعلم እወቅ رحمك الله ይዘንልህና أنه نجرو يجب قدتانو علينا
على كل مسلم ومسلمة على كل مسلم بوند مسلم كل له ومسلمة بسيت مسلم له تعلم ممار 3 هذه المسائل النزيه 3 ጥያቄዎችን መማር ግዴታ ነው። والعمل بهن በእነርሱም መስራት الأولى የመጀመሪያው أن الله سبحانه وتعالى خلقنا ፈጠረን ورزقنا ሲሳይን ሰጠን ولم يتركنا አልተወንም هملا በባዶ አልተወንም በል በእውነቱም أرسل إلينا ودنيا لاك رسولا ملأكتنيا فمن أطاعه رسول التعزز دخل الجنة جنة كبة ومن عصاه رسول يمز دخل النار أسات كبة فمن أطاعه رسول التعزز دخل الجنة جنة كبة ومن عصاه رسول يمز يعني ملكتنيا دخل النار أسات كبة والدليل قوله تعالى والدليل ما سرجوا قوله تعالى لا قالوا قيت الله سبحانه وتعالى يقولون إنا أرسلنا إنا لكنا لا الله سبحانه وتعالى إنا أرسلنا لكنا إليكم ودنانت رسولا ملأكتنيا شاهدا مسكاري هنا عليكم بنانت له كما أرسلنا لك اندلاكنو إلى فرعون ود فرعون اندلاكنو رسولا ملأكتنيا فعصى أمز فرعون أمز رسولا ملأكتنيا فأخذناه يازنو أخذا وبيلا برتو هنا يازنو إلى الله سبحانه وتعالى إذن اليوم نكتفي بهذا القدر إن شاء الله تعالى وغدا سنواصل الثانية هلتنيو كملو من نقدر هنا هذا وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله.